اليوم راح نعرض لكم فيديو ما له علاقة بالسياحة، له علاقة بالعسل وغذاء الملكة، ملكة النحل. لأن تجينا طلبات وأسئلة ومن السواح يستفسرون عن طعام أو غذاء الملكة، ملكة النحل المقصد. اليوم لقينا هذا الشيء، هذا الغذاء الملكي. إذن هذا عبارة عن البذور اللي يستخدم كغذاء للملكة، اللي هو رحيق الأشجار، رحيق الورود. يسحبون رحيق الورود يخلطوها مع العسل مع الشمع ومع مواد أخرى حسب ما يقول الأخ اللي حضرها، ويصنعون هذه المواد اللي يستخدموها أكل أو غذاء لملكة النحل. هسه راح نسأل الأخ، طبعا الأخ العامل هنا مو رجل عادي، أستاذ في اللغة الروسية وأستاذ بالأمور العسكرية، يعني نعطي محاضرات في القضايا العسكرية، رجل فاهم. راح نستفسر منه، نسأله كيف نستخدم هذا الطعام. الأستاذ بابايان معي. إنجيل بابايان. وقتا كورزي دو تسيب المهات البور فاساد بي. نخ أراشينو إيش إلينيس نركاياتنون. Այսաս է, ինչ է ներկայացնում մեղրի սերը։ Մեղրի սերը իր մեջ պարունակում է մոմ, պարունակում է ակնամոմ, ակնամոմը տա պանեսիչ է, մոմի մի տեսակն է, տա որպես օգտագործում է դեղ։ Ու պարունակում է ծաղկափոշի։ Մեղրի սերը ավելի սննդարար է, ավելի ուժեղ է, քան հենց ինքը մեղրը։ Ինչ է օգտագործելը։ Օգտագործում են առավոտը շատ շուտ անոթի։ Ահնան է հուը շրահնը մուկովինատ հավի ալմադը։ Իտկովն մեն, մեսլ մա գուլնը, ռահիկ ալ-աժհար, ավի է բդուր, մա շմ وعسل ونوع آخر من الشمع يسموه أكناموم. بصراحة الأكناموم ما عرفت أنا شو، لكن هو نوع من شمع العسل. كيفية استخدامه كطعام؟ وتبي تجيبه؟ وريمن تربير هيفان دوتشوناري همار تربير زيوم من وقت غورتو. شكرين ديابيتي همار غرتو من مي كي قتال. Դնում եմ բերանը ու պահում են, տաքանում են, տաքանամուս քաղցրը գնում եմ մեղրած ստամով, մոնում եմ մնացածի պարունակություններում, մոնում եմ բերանի մեջ, պետք է ծամել 15 րոպեից հետո թողատ մոմը կուն ես տալիս, իսկ ընդհանրապես գաստրիտների համար, ստամոքսի խոցերի համար, ավեստամոքսային տրակտի հիվանդությունների համար, սա օգտագործում են անոթի հացի հետ միասին։ Մի սովորական բաթեի գտավ առավոտը շատ անոթի վերցնում են, դնում են հացի մեջ, լավաշի մեջ պատատում են ու ուտում։ Ինեն իստեղնեմ կա իլաջ լել ամրավ սկրի, լել աշխաս լի ընդը ամրավ սկրի, ալլահի բրդում անհա, պելխալը տախվ ملعقة شاي من الصبح، ملعقة واحدة تاخذها تخلي بالفمك وتنتظر يذوب العسل، العسل يذوب تبلع العسل يبقى الشمع، تبدأ الشمع تعلكها مثل العلك الشوينج جام، تعلكها قد 10 دقائق 15 دقيقة، بعدها تبدي بلع الشمع المتبقي على شكل أجزاء. هذا يستخدموها للأمراض السكرية. أما أكو ناس اللي يستخدموها لأمراض المعدة، تأخذ نفس هذا المادة تخليه ملعقة أكل، أفضل ملعقة أكل أو ملعقتين مع الشاي في داخل الخبز وتأكلها أيضا الصبح. هذا العلاج اللي يستخدم بواسطة هذه المواد اللي هو أكل أو غذاء Նույն ձևով օգտագործում է նաև օրգանիզմի իմունալ հատկությունները բարձրացնելու համար։
օրգանիզմի մեջ եթե մարդ օգտագործում է սերը, մեղրի սերը, նրա մոտ առաջանում է օրգանիզմի դմադրողականության բարձրացում, բոլոր տիպի հիվանդություն։ Նման նույն ձևով օգտագործում է մնացած հիվանդությունների համար, օգտագործվում է օրգանիզմի իմունալ հատկությունների բարձրացման ու օրգանիզմի դիմադրողականության բարձրացման համար։ يستخدم ايضا عدد امراض السكر والامراض المعده، يستخدم لرفع مستوى المناعه، مناعه الجسم ومقاومه كافه انواع الامراض. يعني هذه العلبه اللي امامنا عباره عن صيدليه، صيدليه طبيعيه خاليه من المواد الكيميائيه. اوكي اوريمان بيغري سيرا نايف اوكتاغورتسوم تشبيروتشان همار كانت موت եւ տղամարդկանց մոտ, տղամարդկանց մոտ սերմնաբջիջները լավ են զարգանում, ուժեղ են զարգանում, իսկ կանանց մոտ ձվաբջիջներն են լավ զարգանում, եւ նրանք մեկ տարի անընդհատ օգտագործելուց հետո անպայմանորեն երեխա կունենան։ أهم فقرة اللي أعتقد فيه الآلاف والملايين، هناك الكثير من الشباب اللي يعانون من عدم الإنجاب. إذا الحل الوحيد حسب الأخ هنا بابايان يقول هذا استخدامه لمدة سنة واحدة، سنة واحدة بشكل مستمر تستخدمها، يقوي فعالية الرجل ويقوي فعالية النساء. حسب العهد على الأخ الأستاذ يقول استخدمها سنة واحدة، الإنجاب يكون بتسهيل الله مؤكد. Իմ բարեկամս 8 տարի ամուսնացած եղել է, իրանք ապրել են Ռուսաստան, եկել են այստեղ եւ մեզնից վերցրել են բանը, այսինքն մեղրի սեր, ու վերցրել են կարմիր բանը, ռամկա, վերցրել են, տարել են, օգտագործել է մեր այդ աղջիկը, մեր բարեկամի աղջիկը, ու միջև մի տարի մի տղա է ունեցել. لا أقول له هل هذا الكلام اللي قلته مجرب يعني أحد استخدمها وصار الإنجاب؟ يقول عندنا بنت من عائلتهم ومن عشيرتهم مقيمة في روسيا، كانت زائرة أرمينيا، يقول أعطيناها من هذا العسل أو الغذاء ومع عسل آخر، استخدمتها لمدة سنة، يقول صار عندها الطفل وزارتنا هي والطفل مالها. أرجو أن يكون توفقت بتوضيح فكرة الغذاء الملكي، وإن شاء الله تكون بفائدة عامة المشاهدين.